ذوالحجہ ماہ چہ حرمت والیں ماہاں چہ یکے اور اشی دہیں روچانی فضیلت چہ دنیا ءِ ایدگہ درستیں روچاں گیشتر و مستراں۔ آئی فضیلت ءَ ما ہمدا چہ زانیں کہ اللہ رب العالمین قرآن ءِ توکا اے دہیں روچانی قسم ءَ ورگائیں، اے دہیں روچانی فضیلت واسطہ کہ اللہ رب العالمین آنی قسم ءَ بوا بستیں۔ اللہ فرمائنی، والفجر ولیال عشر۔ اکثر مفسرین گوشاں ولیال عشر ءَ چہ مراد ہمے دہیں روچاں۔ ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ما من ایام افضل، چی روچاں چہ شتریں روچ نے۔ دگہ یک روایتے توکا اعظم، یعنی مستر، احب، اللہ کرا دوستریں، یعنی اللہ دوسترین و مسترین و فضیلت والا ترین روچ پوریں دنیا ءِ روچاں ہمے دہیں روچاں۔ بازیں علماء گوشاں رمضان ءِ آخری دہیں روچ، چاہاں آخری دہیں روچاں رمضان ءِ گاں ہم ذوالحجہ ءِ دہیں روچانی فضیلت مستر و گیشتریں۔ ابن عباس روایتیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے روچانی عمل اللہ رب العالمین ءَ دنیا ءِ درستیں ایدگہ عملاں چہ دوستراں۔ صحابہ کراماں جست کو کہ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، یکے برو اللہ ءِ راہ جہاد ءَ، چہ جہاد ءَ اللہ رب العالمین ءَ دوستراں؟ فرمائنتی، اگر یکے جہاد ءَ چہ برو چاہے عمل ءَ ہم اے دہیں روچانی نیکیں عمل اللہ رب العالمین ءَ دوستراں، بغیر ہما مردما کہ اللہ ءِ راہ جہاد ءَ رو گوں مال و جانا، جندی ہم شہید بی، مالی ہم قربان باں، ہچ واپس نیے۔ اگر جندی اگاں واپس ات، گڑا اے دہیں روچانی عملانی ثواب و اجر مزد گیشتراں، بلے اگر نہ، جندی واپس نیت کو شہید بوت تو مالی ہوں اللہ راہ قربان بو، آئی اجر مزد بغیر۔ ہمے وڑا اے مبارکیں فضیلت والیں روچانی توکا مردم کوشش بکاں گیشا چہ گیش اللہ رب العالمین ءَ یاد بکن تو نیکی بکاں۔ ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ابن عمر روایتیں، فاکثروا فیہن التہلیل والتکبیر والتحمید۔ اے روچانی توکا گیشا چہ گیش ذکر و اذکار بکنے، اللہ اکبر، لا الہ الا اللہ، سبحان اللہ، اے دگہ ذکر و اذکاراں۔ اے روچانی توکا مردم گیشا چہ گیش اللہ ءِ قرآن ءَ بوانی، چہ اللہ ءَ دعا بلوٹی، صدقہ و خیرات بکاں، مات و پتانی گوما نیکی بکاں، ایدگہ انسانانی گوما احسان و نیکی بکاں، غریبانی مدتا بکاں۔ اگر دل توکا ہرچی یکے بارا گپے چیزے آ درستاں معاف بکاں، وتی دل ءِ ضد و حسد و رنجش و سحر و فساد ہرچی ہستاں، اشاں درستاں یلہ بدنت و بیا اللہ رب العالمین ءِ دربارا توبہ بکاں، پرچا کہ اے عظیمیں روچ کس نزان کہ پدا کئے ءَ نصیب بنت یا نہ بنت۔ ہما خوش قسمتاں ہما مردم کہ اے مبارکیں روچش نصیبا باں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کنگ توفیقا بداں۔